ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى ۋەزىيىتىمىز، بۈگۈنكى لېكسىيەمىز. لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2024-يىل 3-ئاينىڭ 28-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئەمدى نېمە دەيمىز دېسىڭىز، ھازىر گۇڭزىشىن دەيدىغان ئۆزى مۇستەقىل پائالىيەتچى ياكى ئوبزورچى ياش بىر يىگىت، ئەمدى خىتاي. ئۇ دېدىكى، بۈگۈن ياپونىيە ئاساسىي قانۇننىڭ 9-ماددىسى چەكلەنگەن دائىرىدىكى چەكلەش قانۇن دائىرىسىدىن ھالقىپ چىقىپ، يەنى ئاساسىي قانۇننىمۇ كۆزگە ئىلماي، ھازىر ھەربىيلىشىش، ھەربىي كۈچنى كۆرسىتىش جەريانىغا كىرىپ كەلدى. جۇڭگو ھۆكۈمىتى پاتىپاراق بولۇشقا باشلىدى. جۇڭنەنخەي پاتىپاراق بولۇشقا باشلىدى دەپ كۆرسەتتى. تۈنۈگۈن نېمە دېگەن ئىدۇق؟ مېڭ جۈجەن ئۇرۇش ئەتە ياكى بۈگۈن، بۈگۈن كېچە. تەيۋەنلىك پروفېسسور مېڭ جۈجۈن شۇنى دېگەن ئىدى. ھازىر گۇڭزىشىن، بۇ بىر ئوبزورچى بالا شۇنداق دېدى، ياپونىيە مۇشۇ ھالەتكە كەلدى. بىر جۈملە، بۇ جۈملە نېمە دېسىڭىز، ئاساسىي قانۇن غەلەت. سېنىڭ چەكلىشىڭ، چەكلىمەسلىكىڭگە قاراپ ئولتۇرىدىغان ۋاقتىم قالمىدى. چۈنكى تەھدىت، خىتايدىن كېلىۋاتقان تەھدىت مېنىڭ بوسۇغامغا سېنكاكۇ تاقىم ئاراللىقىغىچە يېتىپ كەلدى. ئاسىيادا بۇ يېتىپ كەلدى. مەن ئەمدى قاراپ ئولتۇرىدىغان يول يوق. بۇنىڭ ئىككىنچى مەنىسى نېمە دېسىڭىز، ھازىر قاراڭ. ئامېرىكا قوشما شتات تۈنۈگۈنلەردىن سۆزلىدۇق. ياپونىيە ئورتاق قوغدىنىش مۇداپىئە كېلىشىمى. ئورتاق مۇداپىئە كېلىشىمى شەرتنامىسى 60 يىلدىن بۇرۇنقى ۋە بۈگۈن ئۇنى تولۇقلاش. شۇنى دېدۇققۇ، ئەڭ يۈكسەك كۆتۈرۈلدى ھازىر بۇنىڭ مەزمۇنى دېيىلدىغۇ. ياپونىيە، ھىندىستان، ياپونىيە، ئەنگلىيە، ياپونىيە، گېرمانىيە. بۇلارنى دەپ بولدۇق، ھەممىنى ئۆز جايىدا سۆزلەپ بولدۇق سىلەرگە. مۇشۇ يېقىندا بولۇۋاتقان ئىشلارغۇ. ھەربىي ئىشلار، مەسىلەن، ياۋروپادا ئەنگلىيە، گېرمانىيەنىڭ ئاسىيا، تىنچ ئوكيان ئىشلىرىغا ئارىلىشىش، ئارىلاشمىسا بولمايدىغان دەرىجىگە يەتكەنلىكى ۋە شۇ مۇناسىۋەت بىلەن ياپونىيە بىلەن ھەر خىل كېلىشىملارنى ئىمزالاپ كەلدى دېدۇق. ئەمدى بۈگۈنلەردىنچۇ؟ تۈنۈگۈن تېخى فىلىپپىن، ھىندىستان فىلىپپىن بىلەن، ياپونىيە فىلىپپىن بىلەن مۇداپىئە شەرتنامىسى. يېقىندىلا سىلەرگە سۆزلىدۇق بۇ لېكسىيەلەرنى، ۋەتەنداش. دېمەك، ھازىر ئاسىيادا ياپونىيە جىددىي ھەرىكەتتە. ئاسىيادا ياپونىيە ھەربىي كۈچلەرنى تەرتىپكە سېلىش، ھەربىي كۈچلەرنى تەڭشەش، تۈنۈگۈن دېگەندەك ھەربىي ئىشلار، مەسىلەن، ئۇرۇشقا قوماندانلىق قىلىش گۇرۇپپىسى قۇرۇش، مۇشۇلارنىڭ ھەممىسىنى قىلىپ كەلدۇق. تۈنۈگۈنكى لېكسىيىمىزدە ناتو توكيودا مۇناسىۋەت ئالاقە ۋاكالەت ئىشخانىسى قۇرماقچى بولدى، قۇرىدۇ. مۇشۇ يىلدا، 2024-يىلى دېدى. بۈگۈن گۇڭزىشىن شۇنداق دېدى، ئاساسىي قانۇننى قايرىپ قوي. تەھدىت يېتىپ كەلدى، مەن قانۇنغا قاراپ ئولتۇرالمايمەن. دېمەك، بۇنىڭ بىلەن جۇڭنەنخەي نېمە دەيدۇ؟ ئالاقزادە، ئوپۇر-توپۇر. پۇت-قولى بىر يەرگە كېلەلمەي. مۇشۇ دەرىجىدە ھەلەكچىلىكتە، ئالاقزادىلىق ئىچىگە چۈشتى. چۈنكى شۇنى بىلىۋېلىڭكى، ئىستراتېگىيە نۇقتىئىنەزىرىدە ئېيتقاندا، مەسىلەن، ياپونىيەنىڭ كاگوشىما ئۆلكىسىدىن ئۇچۇپ چىققان ئايروپىلان 1 سائەت ئىچىدە شاڭخەيگە يېتىپ كېلىدۇ، ۋەتەنداش. ئۇنىڭ ئۈستىگە جۇڭگو، ياپونىيە تارىخى ئىنتايىن مۇرەككەپ تارىخ. بۇرۇنقى كونىسىنى قويۇپ تۇرايلى. 1895-يىلى جاۋ ئۇرۇشى، دېڭىز ئۇرۇشى. مەنچىڭ خانىدانلىقى بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى دېڭىز ئۇرۇشى. 1904-يىلى ياپونىيەنىڭ روسىيە ئوتتۇرىسى، چار روسىيە ئوتتۇرىسىدىكى ئۇرۇش. دېمەك، بۇ تەرەپتە جۇڭگو، ئۇ تەرەپتە روسىيە. ياپونىيە مۇشۇلارغا ئۆزىنى كۆرسەتتى. مەسىلەن، روسىيە ئۇرۇشتا يېڭىلمايدۇ دەيدىغان سەپسەتە ۋە رىۋايەتلەرنى 1904-يىلدىكى رۇس-ياپون دېڭىز ئۇرۇشىدا كۆرسەتتى، ۋەتەنداش. تارىخ شۇندىن بېرى ئۆزگەردى دېدىغۇ ستالىن 1945-يىل 8-ئاينىڭ 14-كۈنى. موسكۋادا رۇس-خىتاي شەرتنامىسى ئىمزالىنىدىغان چاغدا ستالىن نېمە دېدى؟ تارىخ ئۆزگەردى. بۇرۇن چار رۇسىيە ياپونىيە بىلەن بىرلىشىپ جۇڭگونى پارچىلاش يولىغا ماڭغان ئىدى. ئەمدى ستالىن ھاكىمىيىتى ياكى دۆلىتى خىتاي بىلەن بىرلىشىپ ياپونىيەگە قارشى تۇرىدۇ. بۈگۈنكى ئۇيغۇرىستان دەل مۇشۇ سىياسەتنىڭ قۇربانىغا ئايلاندى، ۋەتەنداش. ناھايىتى تولا گەپلەر بار بۇنىڭ ئىچىدە. بۈگۈنكى ئۇيغۇرىستاننىڭ مۇستەملىكە بولۇپ قېلىشى خىتايغا دەل مۇشۇ سىياسەتنىڭ ئىچىدىكى ئىشلار، ۋەتەنداش. بۈگۈن مانا گۇڭزىشىن نېمە دەيدۇ؟ ياپونىيە ھەرىكەت ھەربىي كۈچنى تەڭشەش، ھەربىي كۈچنى قايتا قۇرۇپ چىقىش ياكى ھازىر ھەربىي كۈچىنى ياپونىيە كۆرسىتىشكە باشلىدى دەيدۇ. مۇنداق گەپ. ئەمدى بۇ يەردە بىر سۆز بار دېدى، خىتاي بىلەن ئىككى قېتىم ئېلىشىپ باقتى ياپونىيە. 1931-يىلى قۇرۇقلۇققا چىقتى. مەسىلەن، بۇ قېلىپ قاپتۇ. قۇرۇقلۇققا چىقتى، يەنە بۇنى مانجۇرىيەگە چىقتى. مانجۇرىيە دۆلىتىنى قۇردى. مانجۇرىيە دۆلىتى 14 يىل مەۋجۇت بولۇپ تۇردى، ۋەتەنداش. 14 يىل. بۇنى ئاخىرى ستالىن يوقاتتى. ئاۋۋال ستالىن ئۆزى ئېتىراپ قىلدى، دۆلەت دەپ ئېتىراپ قىلدى، كۆردىڭىزمۇ؟ دۆلەت دەپ ئېتىراپ قىلدى. سەۋەبى ياپونىيەنى ئىندەككە چۈشۈرۈش، ئىندەككە چۈشۈرۈش ياكى ياپونىيەنى يىراق شەرقتە كونترول قىلىپ تۇرۇش. 14 يىل ئىچىدە مانجۇرىيە دۆلىتىنىڭ ئىقتىسادىي ئەھۋالى 14 يىل ئىچىدىكى جۇمۇ. جۇڭگو دېگەن بۇ دۆلەتنىڭ ئىقتىسادىي ئەھۋالى ئالتە، يەتتە ھەسسە قاتلىۋەتتى يا ۋەتەنداش. كۆردىڭىزمۇ؟ بۇنىڭدىن سىز ياپونىيەنىڭ دۆلەت باشقۇرۇش ئۇسۇلى، جۇڭگونىڭ دۆلەت باشقۇرۇش ئۇسۇلىنى سېلىشتۇرغىلى بولمايدۇ، مۇمكىن ئەمەس. جۇڭگولۇقنىڭ دۆلەت باشقۇرۇش ئۇسۇلىنى ياپونىيەگە سېلىشتۇرغىلى بولمايدۇ، ۋەتەنداش. بۈگۈن جۇڭگودىكى سىياسەت، ئىقتىساد، ئىقتىساد، سىياسەت. ئىقتىسادتا مۇستەقىللىق يوق. جۇڭگو ئىقتىسادىغا مۇستەقىللىق بېرىلگەن ئەمەس. ئۇنى مۇستەقىل پائالىيەت، جەمئىيەتتىكى ئىقتىساد پائالىيىتى مۇستەقىل پائالىيەت، ئۆز ئالدىغا قانۇنىيىتى بار، ئۆز ئالدىغا يولى بار دەپ يول قويغان ئەمەس، ۋەتەنداش. ھەرگىز يول قويغان ئەمەس. چۈنكى سىياسەت ئارىلىشىپ تۇرىدۇ. مەن بۈگۈن سىلەرگە شۇ توغرىدا سۆزلەيمىز، بىر قىسمىنى ئەتە سۆزلەيمىز. لېكسىيە سۆزلەشتىن بۇرۇن ھازىر ئەھۋال، گۇڭزىشىننىڭ سۆزىنى تەھلىل قىلدۇق. ئەمدى بۈگۈن ئىككى پارچە لېكسىيە، بىرى ئىقتىسادقا ئالاقىدار، ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جەنېت يېلېن خانىمنىڭ جۇڭگوغا يەنە بىر قېتىم زىيارەتكە بېرىشى. دەل مۇشۇ كۈنلەردە. ئالدىمىزدىكى 4-ئايدا بېرىشى مۇمكىن. ئىككىنچىسى، دەل مۇشۇ سىياسىي ۋەزىيەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتا ھەربىي ۋە ئىستىخبارات كومىتېتىنىڭ رەئىسى بېرنبېرگما؟ شۇنداق، ھازىر يېزىۋالدىم. بار مۇشۇ يەردە، ۋەتەنداش، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم. ۋەكىللىكىدىكى ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتا ۋەكىللەر ئۆمىكى 27-كۈنى تەيۋەندە. بۈگۈن تەيۋەندە، ۋەتەنداش. دېمەك، بىرى سىياسىي ۋەزىيەت، بىرى ئىقتىسادىي ۋەزىيەت. مۇشۇلارنى سۆزلەيمىز سىزگە. مەسىلەن، ئالايلى، ھە؟ تەيۋەننىڭ يېڭى پىرېزىدېنتى ۋەزىپىگە ئولتۇرۇشتىن ئىلگىرى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ۋەكىللەر ئۆمىكى تەيۋەننى زىيارەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى: ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتا ھەربىي ئىشلار كومىتېتى. دىققەت، ھەربىي ئىشلار كومىتېتى جۇمۇ، ئاۋام پالاتا ھەربىي ئىشلار كومىتېتى. پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ۋەكىللەر ئۆمىكى 3-ئاينىڭ 27-كۈنى تەيۋەنگە زىيارەتكە يېتىپ كەلدى. تەيۋەننىڭ پىرېزىدېنتى سەي يىڭۋېن، مۇئاۋىن پىرېزىدېنت، نۆۋەتتە پىرېزىدېنت بولۇپ سايلانغان لەي چىڭدې ۋە مۇئاۋىن پىرېزىدېنت لەي چىڭدېگە مۇئاۋىن بولۇپ سايلانغان سۇ مىچىن بىلەن كۆرۈشۈپ، نۆۋەتتىكى ئامېرىكا تەيۋەن مۇناسىۋىتى ھەمدە تەيۋەن بۇ زېمىننىڭ ۋەزىيىتى توغرىسىدا، يەنى تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى توغرىسىدا پىكىر ئالماشتۇردى. تەيۋەن تاشقى ئىشلار مىنىستىرلىكى شۇ يەر ۋاقتى چارشەنبە كۈنى كەچتە ئاخبارات ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتا ھەربىي ئىشلار كومىتېتى ئىستىخبارات ۋە ئالاھىدە ئۇرۇش قىلىش گۇرۇپپىسى، جۇمۇ، ھەربىي ئىشلار كومىتېتى ئىستىخبارات ۋە ئالاھىدە ئۇرۇش قىلىش گۇرۇپپىسى. نېمە بولۇپ كەتتى، ۋەتەنداش؟ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى، دۆلەت مەجلىسى كۈچىنى بىلىسىزغۇ. تىغمۇ تىغ ئېلىشىپ كېلىۋاتىدىغۇ خىتاي دېگەن مۇستەبىت ھاكىمىيەت بىلەن. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسى مۇستەبىت خىتاي ھاكىمىيىتى بىلەن تىغمۇ تىغ ئېلىشىپ كېلىۋاتىدۇ. بۈگۈن، تۈنۈگۈن ۋەزىيەتنى سىلەرگە تاپشۇرۇپ بولدۇق. بۈگۈن ئەمدى ئاۋام پالاتا، پارتىيە گۇرۇھلاردىن ئالغان ۋەكىللەر ئۆمىكى تەيۋەنگە زىيارەتكە كەلدى، 27-كۈنى. بۇ زىيارەت ئىستىخبارات، ھەربىي ئىشلار كومىتېتى، شۇنداقلا ئالاھىدە ئۇرۇش قىلىش. چۈشەندىڭمۇ؟ چۈشەندىڭىزمۇ؟ ھەربىي ئىشلار كومىتېتى، ئىستىخبارات ۋە ئالاھىدە ئۇرۇش قىلىش، ئالاھىدە ئۇرۇش قىلىش گۇرۇپپىسى. بۇ قالتىس گەپ، ۋەتەنداش. ئامېرىكا ئاۋام پالاتا دۆلەت مەجلىسى قالتىس گەپ بۇ. مۇشۇ ۋەكىللەر ئۆمىكى ھازىر تەيۋەندە زىيارەتتە دەيدۇ. بۇ گۇرۇپپا كومىتېتنىڭ رەئىسى، مەسىلەن، مىشىگېن شتاتىلىق جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتا ئەزاسى جەك بېرگېم، جەك بېرگمەن، جەك بېرگمەن. ئاۋام پالاتا ئەزاسى مىشىگېن شتاتىلىق جەك بېرگمەن يېتەكچىلىكىدىكى پارتىيە گۇرۇھلاردىن ھالقىغان ۋەكىللەر ئۆمىكى 3-ئاينىڭ 27-كۈنىدىن 29-كۈنىگىچە ھېسابتا ئۈچ كۈن. تەيۋەندە ئۈچ كۈن زىيارەتتە بولىدۇ. ۋەكىللەر ئۆمىكىنىڭ تەركىبىدە نيۇ ھەمپشير شتاتى دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتا ئەزاسى دونالد نوركروس. ئاۋام پالاتا ئەزاسى، دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى دونالد نوركروس ھەمدە كالىفورنىيە شتاتى دېموكراتلار پارتىيىسى مەنسۇبى، ئاۋام پالاتا ئەزاسى جىممى پانېتا، جىممى پانېتا قاتارلىق دۆلەت مەجلىسى ئەزالىرى بار. ۋەكىللەر ئۆمىكىنىڭ قاتارىدا ياكى تەركىبىدە. بۇ ۋەكىللەر ئۆمىكىگە يېتەكچى بولغان كىشى جەك بېرگمەن. جەك بېرگمەن ئاۋام پالاتا ئەزاسى، ئامېرىكا دېڭىز ئارمىيەسى قۇرۇقلۇققا چىقىپ جەڭ قىلغۇچى قىسىملاردا ۋەزىپە ئۆتىگەن گېنېرال مايور ئۇنۋانىغا ئىگە. قانداق بولۇپ كەتتى، ۋەتەندىشىم؟ دۆلەت مەجلىسى، گەرچە ھازىر پرېسسىيەدە ياكى پرېسسىيەگە چىقىپ دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسىغا ئەزا بولۇپ سايلاندى دەيلى. بېرگمەن ئەسلى ئامېرىكا دېڭىز ئارمىيەسى قۇرۇقلۇققا چىقىپ جەڭ قىلغۇچى قىسىملار ئىچىدە ۋەزىپە، تەركىبىدە ۋەزىپە ئۆتىگەن ھەربىي ئۇنۋانى گېنېرال مايور. مۇشۇنداق گەپ، ۋەتەندىشىم. مانا، تۈنۈگۈن ۋەزىيەتنى تاپشۇرۇپ بولدۇق. ئەمدى دۆلەت مەجلىسىنىڭ ئەڭ غوللۇق، قايسى ئىستىخبارات، ئالاھىدە ئۇرۇش قىلىش، شۇنداقمۇ؟ كومىتېتى. ئىستىخبارات، ھەربىي ئىشلار كومىتېتى، ئىستىخبارات ۋە ئالاھىدە ئۇرۇش قىلىش گۇرۇپپىسى كومىتېتىنىڭ ئەزالىرى. ۋەكىللەر ئۆمىكى پارتىيە گۇرۇھلاردىن ئالغان. 27-كۈنى، 29-كۈنى، ئۈچ كۈن تەيۋەننى زىيارەت قىلغان. ھە، جۇڭنەنخەي ئىش دېگەن مۇشۇنداق بولىدۇ، جۇڭنەنخەي. جۇڭگو كومپارتىيەسى ئىش مۇشۇنداق بولىدۇ، مۇشۇنداق تەرتىپلىك ئىشلەيدۇ ئىش دېگەننى دەيمەن. سىلەردە مۇشۇنداق ئادەت بارمۇ، جۇڭنەنخەي تەرتىپلىك ئىشلەيدىغان؟ ھەي، ھەي، ناتايىن. ئەتىگەندىكى سىياسەت كەچتە يوق، كەچتىكى سىياسەت ئەتىگەندە يوق. مانا بۇ جۇڭگو كومپارتىيەسىنىڭ دۆلەت باشقۇرۇش ئۇسۇلى. 70 يىل. ئەندىلىكتىكى خەۋەر، ۋەتەنداش، جېنېت يېللېن يەنە بىر قېتىم جۇڭگونى زىيارەت قىلىپ، ئېشىندى مەھسۇلات مەسىلىسىدە ھالقىلىق مەسىلىلەرنى مۇھاكىمە قىلىمىز، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 28-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. بىز تۈنۈگۈن ئېيتتۇق، شۇنداقمۇ؟ بۇ قېتىم جۇڭگونىڭ تەرەققىيات تاۋالى مۇنبىرى يىلدا بىر قېتىم ئېچىلىدۇ. يەنى بوئاۋ دەيدىغان يىغىنى بار. بۇ يىغىنغا بۇلار قاتناشتىمۇ، قاتناشمىدىمۇ، يېقىندا غەيرىي بىر ئەھۋالدا دۇنيا مالىيە گۇرۇھى چوڭ-چوڭ شىركەتنىڭ باشلىقلىرى، ئامېرىكىغا كەلدى. دەسلەپتە سۇن شاۋخۇانىڭ خەۋىرىدە بۇلار كەتتى، يىغىنغا قاتناشتى، لېكىن رەئىس شى جىنپىڭغا ئارتۇق تەلەپ قويمىدى دېيىلگەن ئىدى. كەچتە چۈشتىن كېيىنكى سائەت 4لەردە ئامېرىكا سودا جەمئىيىتىنىڭ رەھبەرلىرى بۇ قېتىم رەئىس شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى دېيىلدى. ئەنە خۇدا خالىسا ئەتە دېدۇق، ۋەتەنداشلار. ۋەدە بەردىم مەن سىلەرگە ئەتە. ئۇنىڭدا ئىقتىساد ھازىر، ئىقتىساد ۋە سىياسەت مەسىلىسى. بىز سىلەرگە سىياسەت مەسىلىسىدىكى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنى سۆزلەۋاتىمىز. ئەمدى جۇڭگونىڭ ئىقتىسادى خارابلاشتى دېدۇق. مۇشۇ كۈندە ئەمدى ئىقتىساد مەسىلىسى بويىچە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى نېمە؟ خۇدا بۇيرۇسا ئەتە. لېكىن مانا بۈگۈن مۇنداق ئاڭلايسىلەر. جەنەت يېلېن مۇنداق خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جەنەت يېلېن جۇڭگونىڭ ئېشىپ قالغان مەھسۇلاتلىرى ئامېرىكا ۋە پۈتۈن يەر شارى ئىقتىسادى، ئىشچىلارنىڭ تۇرمۇشى ۋە شىركەتلەرگە زور زىيان سالدى. دېمەك، جۈملە مۇشۇنداق قويۇلدى، ئاشكارا قويۇلدى دېگەن گەپ. مالىيە مىنىستىرى ئامېرىكا قوشما شتاتلىرى جەنەت يېلېن مۇنداق كۆرسەتتى: جۇڭگو پۈتۈن يەر شارىغا ئېشىندى مەھسۇلات ئېكسپورت قىلىپ، ئامېرىكىغا زىيان سېلىپلا قالماي، بەلكى پۈتۈن يەر شارىنىڭ تەمىنلەش لىنىيىسىگە، مۇقىملىقىغا ۋە ئىقتىساد ئەۋرىشىملىكىگە زىيان سالدى. دېمەك، مۇشۇ سۆزنى ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جەنەت يېلېن خانىم شۇنداق ئېيتتى. جەنەت يېلېن خانىم ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ ئالدىمىزدىكى 4-ئايدا يەنە بىر قېتىم بېيجىڭنى زىيارەت قىلىدىغان بولسا، مۇشۇنداق زور مەسىلىنى سۆھبەت بىلەن ھەل قىلالىشى مۇمكىنمىدۇ، ۋەتەنداش؟ جەنەت يېلېن خانىمنىڭ ئىقتىدارى ۋە قابىلىيىتىگە ئىشىنىمىز. نەتىجىلىك بولۇشىنى ھەم كۈتىمىز، ۋەتەنداش. جۇڭگودا ئېشىندى مەھسۇلات يەر شارى ئىقتىسادى، باھا ۋە ئىشلەپچىقىرىش شەكلىنى ئۆزگەرتىۋەتتى. بۇ نېمە گەپ، ۋەتەنداش؟ دەھشەتلىك بىر گەپقۇ بۇ. جۇڭگودا ئىشلەنگەن، بازارغا چىقالمىغان، چىقىرىش مۇمكىن بولمىغان، لېكىن ھازىر چىقىرىۋاتقان ئېشىندى مەھسۇلاتلار، بېسىلىپ قالغان بېسىندى مەھسۇلاتلار ھازىر دۇنيانىڭ ئىشلەپچىقىرىش شەكلىنى ئۆزگەرتىۋەتتى. دۇنيانىڭ ئىشلەپچىقىرىش، ئىستېمال، ئىشلەپچىقىرىلغان مەھسۇلاتلارنى ئىستېمال قىلىش باھانى ئۆزگەرتىۋەتتى. بۇ يامان ئېغىر ئىشقۇ، ۋەتەنداش. ئامېرىكا شىركەتلىرىگە ۋە ئامېرىكا ئىشچىلىرىنىڭ تۇرمۇشىغا زىيان سالدى ۋە باشقا دۆلەتلەرنىڭ سانائەت ئىشلەپچىقىرىشىغا ۋە شىركەتلىرىگە زىيان سالدى. ئاساسلىق گەۋدىلىك ھالدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىشچىلىرى ۋە سانائەت ئىشلەپچىقىرىشىغا زىيان سالدى. ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىشچىلىرىغا، ئىشچىلارنىڭ تۇرمۇشىغا، ئىقتىسادىي تۇرمۇشىغا ۋە سانائەت ئىشلەپچىقىرىشىغا زىيان سالدى. ئېغىر گەپقۇ بۇ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى مالىيە مىنىستىرى جەنەت يېلېن مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا تەرەپ بۇنىڭدىن بۇرۇن جۇڭگو بىلەن بولغان مۇھاكىمىلەردە ئېشىندى مەھسۇلات مەسىلىسىنى ئوتتۇرىغا قويغان ئىدى. بۇ قېتىم جۇڭگونى يەنە زىيارەت قىلغان مەزگىلدە بۇ مەسىلىنى ھالقىلىق مەسىلە سۈپىتىدە مۇھاكىمە قىلىمىز. ئۆتمۈشتە پولات، ئاليۇمىن مەھسۇلاتلىرى جۇڭگو ھۆكۈمىتى مەدەت بېرىپ، جۇڭگو ھۆكۈمىتى قوللاپ تۇرغۇزۇپ، زور مەبلەغ سېلىپ، ئىشلەپچىقىرىش ئېشىندى مەھسۇلاتى دەيدىغان مەھسۇلاتنى پەيدا قىلدى. مانا ما يەردىكى. جۇڭگو قوللىدى ئاليۇمىن مەھسۇلاتلىرىنى ئىشلەپچىقىرىشنى ۋە خەلقئارا بازارغا سېلىشنى. جۇڭگو قوللىدى پولات تۆمۈر مەھسۇلاتلىرى ئىشلەپچىقىرىشنى ۋە خەلقئارا بازارغا سېلىشنى. پۇل بەردى، يۆلىدى. دېمەك، ئۇ شىركەتلەر مۇستەقىل ھالدا ئۆزىنىڭ ئىقتىساد ئىگىلىكىنى تىكلەپ چىقىپ، ئىككىنچى بىر شىركەت بىلەن رىقابەت قىلىدىغان ئەركىن مۇھىت يا قانۇنلۇق مۇھىت يوق. ھەممىسى ھۆكۈمەتنىڭ سىياسىتى دائىرىسىدە دېدۇققۇ باشتا، ۋەتەنداش. جۇڭگودا سىياسەت ۋە ئىقتىساد، ئىقتىساد ۋە سىياسەت پەرقى يوق دېدۇققۇ. ئىقتىسادنىڭ ئۆز خاس قانۇنىيەتلىك مۇستەقىللىقىغا رول قويىدىغان سىياسەت ئارىلاشمايدىغان قائىدە يوق جۇڭگودا دېدۇققۇ، ۋەتەنداش. ھازىر جۇڭگو ھۆكۈمىتى مەدەت بېرىپ، يۆلەپ تۇرغۇزۇپ، مەسىلەن، پولات، ئاليۇمىن بۇيۇملىرى ئېشىپ قالدى. ئېشىپ قالدى، جۇڭگودا قالدى ۋە بۇ مەھسۇلاتلارنى تۆۋەن بازاردا باشقا ئەللەرگە ئېكسپورت قىلىشقا باشلىدى. چاتاق مانا مۇشۇ. ئېشىپ قالغان مەھسۇلاتنى باشقا ئەللەرگە، باشقا دۆلەتلەرگە ئېكسپورت قىلىشقا باشلىدى. بۇنىڭدا قانداق بولدى؟ تۆۋەن باھادا چىقتى. دېمەك، جۇڭگو بۇ ئېشىندى مەھسۇلاتلىرىنىڭ باھاسىنى چۈشۈرۈش ئارقىلىق رىقابەتكە كىرىپ، يەنە ئوخشاش شۇ مالغا ئوخشاش مالنى ئىشلەپ چىقىرىدىغان دۆلەتلەرنى رىقابەت جەريانىدا مەغلۇپ قىلدى دېگەن گەپ. چۈنكى ئۇلار باھا بېرەلمەيدۇ، باھا چۈشۈرەلمەيدىغۇ. جۇڭگو باھا چۈشۈرۈپ قالدى. چۈنكى ئۇنىڭ مەھسۇلات ئېشىندى مەھسۇلاتقۇ. باشقا دۆلەتلەرنىڭ مەھسۇلات ئىشلەپچىقىرىش كۈندىلىك ئېھتىياجغا ماسلىشىپ تۇرۇپ ئىشلەپچىقىرىلىدىغان مەھسۇلاتقۇ. بۇ ئوخشىمايدىغان ئىشلەپچىقىرىش شەكلى بۇزۇۋەتتى دېگەن گەپ مانا شۇغۇ. ئوخشىمايدىغان شەكىلدە جۇڭگو ھازىر دۇنياۋى ئىشلەپچىقىرىش شەكلىنىڭ قۇرۇلمىسىنى بۇزۇۋەتتى دېدى. ئىككىنچىسى باھانى بۇزۇۋەتتى دېدى. دېمەك، دۇنياۋى رىقابەتتە ئىشلەپچىقىرىش مەھسۇلات، باھا قويۇش مەھسۇلات، ئۇنىڭدىن كېيىن ئىستېمال، مۇشۇ ئۈچىنىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتتە جۇڭگو بىر ۋاقىتتا دۇنيانىڭ زاۋۇتى دېيىلگەن ئىدى. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ شۇنداقلا شۇ دۇنيانىڭ زاۋۇتى دېيىلگەن، دۇنيانىڭ ئەخلەت ساندۇقى دېيىلگەن. شۇنداقمۇ، ۋەتەنداش؟ سەۋەبى، باشقا دۆلەتلەردىن ئىمپورت ياكى ئېكسپورت قىلىنىپ جۇڭگوغا كىرىۋاتقان ماللارنىڭ ھەممىسى تېگى-تەكتىدىن ئېيتقاندا، جۇڭگونى رىقابەت جەريانىدا سۇندۇرىدىغان تۇۋار ماللار. چۈنكى بۇ يەردە بىر تۇۋار ئىشلەپچىقىرىلغان بىر تۇۋارنىڭ ئىككى خىل ئالاھىدىلىكى بار، ۋەتەندىشىم. ئۇنىڭ سۈپەت ئالاھىدىلىكى بار، ۋەتەندىشىم. ئۇنىڭ سان ئالاھىدىلىكى بار، ۋەتەندىشىم. مەسىلەن، بۇ مەھسۇلاتتىن بىرسى بازارغا كىرسە، بۇ سۈپەتلىك دەپ قارالسا، بۇنىڭ باھاسى 10 دوللار بولىدۇ، ۋەتەنداش. ئەگەر ئىككىنچىسى شۇ قاتاردا يەنە شۇ بازارغا كىرسە، ۋاقتىنىڭ باھاسى 8 دوللارغا چۈشۈپ قېلىشى مۇمكىن. چۈنكى بۇ يەردە سان بىلەن سۈپەت ئۆزگىرىشى بار، ۋەتەنداش. بىر تۇۋاردا، تۇۋار ئىشلەپچىقىرىشتا. ئەمدى سەن بۈگۈن باھا چۈشۈردۈڭ دېگەن گەپ، سېنىڭ مەھسۇلاتىڭ ئېشىندى مەھسۇلات. بېسىلىپ قالغان مەھسۇلات. دېمەك، سەن باھا چۈشۈرۈپ، تاشقىرى دۇنياغا ئېكسپورت قىلدىڭ دېگەن گەپ، باشقا دۆلەتلەرنىڭ شىركەتلىرىنى ۋە ئىشلەپچىقىرىش شەكىللىرىنى باش دېدۇققۇ، بۇزۇۋەتتى دېگەن گەپتە. رىقابەت جەريانىنى بۇزۇۋەتتى دېگەن گەپتە. ھەم باشقا دۆلەتلەرنىڭ ئىشچىلارنىڭ ھاياتىغا تەسىر كۆرسەتتى دېگەن گەپتە. شۇ نەرسىنى خۇلاسە قىلىۋېلىڭ، ۋەتەنداش، خىتاي دېدۇققۇ بايا. دەسلەپكى ۋاقىتلاردا، چاغلاردا نېمە دېدى؟ دۇنيانىڭ زاۋۇتى دېيىلدى. شۇنداق ھۆرمەت ۋە شۇنداق قاتارغا قويۇلدى. جۇڭگو بىلەن شۇنداق مۇئامىلىدە، سودا تىجارەتتە بىللە بولدى دۇنيا. بۈگۈنچۇ؟ دۇنيانىڭ زاۋۇتى بولۇش ھوقۇق ۋە ئالاھىدىلىكىدىن ئايرىلىپ قالغان جۇڭگو ئەمدى تۆكمە ئېشىپ قالغان ئەشىندى مەھسۇلاتنىڭ باھاسىنى چۈشۈرۈپ، باشقا دۆلەتلەرگە ئېكسپورت قىلىپ، دۇنيانىڭ ئىقتىسادىغا بۇ يول بىلەن تەسىر كۆرسەتتى. ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مالىيە مىنىستىرى جېنېت يېلېن خانىم بېيجىڭدا باش دېدۇققۇ، قانداق سۆزلىشىدۇ؟ ۋەكىللەر ئۆمىكى، لېكىن ئامېرىكا دېگەن بايراق بار بۇ يەردە، ئامېرىكا دېگەن ئوبراز بار بۇ يەردە، ئامېرىكا دېگەن دۆلەت بار بۇ يەردە. يېلېن خانىم تاقابىل تۇرالايدۇ جۇڭگوغا. بۇنىڭغا بىز چوقۇم ئىشىنىمىز، ۋەتەنداش. مانا بۇ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئىقتىسادىي مۇناسىۋەت ئالاھىدىلىكلىرى. تۈنۈگۈنلەردە سىياسىي ئالاھىدىلىك مۇناسىۋەتلىرىنى سۆزلىدۇق، ۋەتەنداش.